Добро пожаловать в радиохолл нового радио. Прямо сейчас. Живая среда. На новом. Салом арзмекунем бакулишу андагони радио и нави нас мавджи на воду панджу панджа фм дар Душанбе на воду ну и панджа фм дар Худжанд. Но я это бе марказнис дар наздеки Душанбе метон андруи мавджи на воду панджу панджа фм моро пайгири кунан сухт мавджи на воду ну и панджва на форонеки беруна с Таджикистана стан метон андворит шадба сомонай мо нью радио нухта тиджей на сомонай разми мо ки метон андарон джоворишан ва концерти имрузаи зиндаи сафар Муҳаммад Рустамро гуш кунанд ва ҳамзамон метавонанд ки тамошо намоянд. Саломи худро мерасонанд ба нафароне ки ҳамзамон дар Инстаграм ва Фейсбук моро тамошо карда истоданд. Ин аст барномаи Муҳити Зинда, барномае ки пайвастагӣ дорад бо санъаткорони асил, бо нафароне ки омода ҳастанд ки истеъдоди ҳақиқии худро ба таври фонограмма неву ба таври зинда ба пуррагӣ нишон диҳанд. Megamovie.tj – это абсолютно новый лицензионный видеопортал, на котором вас ждут лучшие сериалы и фильмы в хорошем качестве. И главное, трафик бесплатный. Для подключения набери звездочка 4001 решетка и смотри фильмы без ограничений. Мегафон Таджикистан. Кино начинается с тебя. Имрус дар мемонии мо, яке аз фик мекунам ки дар муддати бенуят куто, дар олами мусиқии тоҷик навгониёи зиёд ворид кард ва то инҷониб ҳаракат карда истодааст, кӯшиш карда истодааст ки мақоми махсуси худро дар шоу-бизнеси тоҷик ҷо кунад. Сафар Муҳаммад Рустам, қарсакҳои шумо. Сафар Муҳаммад, салом. Метавонед саломи худро ба бинандагон, ба шунавандагони мо расонед ки айни замон ман фикр мекунам ки онҳо бениҳоят зиёд ҳастанд. Салом ба ҳама шунавандагони радиои нав ва ба ҳамаи дар толор нишастагон. Бисёр саломат бошед, раҳмат. Ташаккури зиёд ки омадед. Қадам ранҷа кардед инҷа. Ташаккури зиёд. خوش سفر محمد میخواستم برای ما معرفی کنی موسیقچی خود رو امروز با کی اومدی و با کدام اسباب هستند زیرا که بسیار شنوندگان ما دیدن نمیتوانند این زمان برای ما یکم کنسرتی که اجرا میکنیم با یکم نفری که موسیقی مکد است موسیقی شب ها موسیقی همه موسیقی ها ما جاوید روزی فرنزروف کوش هم میکنم برای ما دوستی بهترین ما است یگانه نفری است که در تاجیکستان سبک موسیقی ما را میفهمه جاوید روزیف فهمو کافکو بیاشا برای جاوید امروز ما فکر میکنیم که تای تقریبا 40-50 دقیقه که کنسرتی زنده شما برگزار میگردد یک سوال دارم این کنسرتی اولین شما است در عموم بله. باری اول و تنو در رادیوی نو و باز زنده کنسرتی کلون رو که انتظار شایم ممکن کنسرت سال 2019 امی سال شود برگزار کرد ممکن که سال 2022 یا یکی 2025 ممکن و شوید دور نگیرید من با فکرم که لایقت دارم انشالله سال 2019 یا 20 حتما کنسرت خود برگزار میگردم خوش بهترین یکم ترانه که امروز اجرا میکردید این کدام ترانه است برای ما اویدی ترانه نقل میکردید و بعدا ترانه رو اجرا میکردید یکم ترانه که امروز اجرا میکنیم قطعه جاوید نمش بشنوی یک سرودی آشتی آهنگ خودتو آهنگ خودم شعر متن شعر از ارزوی سایف ارنجاف کش از جاوید روزیف بهترین رفتیم بیشنو در رادیوی نو محیط زنده سفر محمد رستم Man
Роман. Охрам ижрои ше Оливуд ва бисёри нафар он алакай гуфтан ки а ин нафар аст ки натано батаври емпетри валки батаври зиндам таронай худро ижро карда метавонад. Ин бисёр хуб аст. Сафар Муҳаммад чи хеле ки мо медонем шумо дар оилаи санъаткорон ба дунё омадед, падаратон ҳам санъаткор ҳастанд, модаратон низ маълумоти мусиқавӣ доранд. Шумо агар аҳамият диҳем яку як бора пайдо шудед. Барои чи? در اولای موسیقی بله در اولای موسیقی وقت اش اومد به فکرم امو وقتی مادرم میگفتن که سفر وقتی تو اومد تو حتما بر اومد میکنی سیتوره استرادای تاجیک میسای. خب به فکرم ما با شما نقل کرده بودم که کی همی وقت شید در سیل کوستر بویسی همی شید که یک یعنی که اگر یک چیز دیگر رو اهمیتیم از خوردی شما زوغ داشتید ولی که میگفتند که برای شما فرصت میبیاد که شما بعدن نه در خوردی که من میخوندم نه که با مثل اپم خیلی جدی نمیگرفتم هیچ وقت برای که من فوتبال بازی میکردم برنده چی کاروی نمیکردم کودک بودم دیگه سالی همی 2014 وقتی به جمهوری مردمی چین رفتم در اونجا در آزمون های اشتراک میکردم خود در اونجا یک سرود میخوندم دیگر و دیگر نیکی در تاجیکستان یکان فعالیت نداشتم فهمو اویدی سیلگویز دا ستار حرف زدید هموطنونی ما شما رو پس از اشتراکتون در ازمونی سیلگویز ستار که سال 2017 در شهر آلماتای جمهوری قزاقستان گذاشته بود شناختند چی تر شما رو به این ازمون همچون نماینده تاجیکستان دعوت کرده بودند چون که شما اون زمان سراینده مشهور هم نبودید و بسیاری نفران شما رو در تاجیکستان هم نمیشناختن و بیرون از اون هم نمیشناختن این برای فکر میکنم که همگان شوق‌آور است و پس از آزمون شما در یک چند مصاحبه و همزمان ما مصاحبه که همراه شما داشتیم گفتید که نو عدالتی ها شده است به طوری که دووران پیش از برآمدتون الکی با شما به های یک یا دو میخواستن دیان شما پشیمون شدید که در این آزمون اشتراک کردید خب از اول سر کنم از اول خب در یکی از استراحتگاه جمهوری تاجیکستان بودم استراحت میکردم و بازی میکردم بعد یک مادرم زنگ زدن گفتن که سفر سرودای خود روان کن در اون وقت من دو سرود داشتم سرود شب ها و سرود یک کاور کرده بودم سرود ادل Set Fire to the Rain همون سرود خونده بودم بعد روان کردیم به قزاقستان اونها در می انتخاب میکردن از آوازخونه های تاجیک خب بختی من خندید من با اون نگاه نکرده که من سیتوره استراد تاجیک نبودم ولی من رو انتخاب کردم چیکنم خب همون وقت وقتی مادرم گفت که ولی نگذاشته بودم ولی تصدیق کردن نکرده بودن ولی مادرم گفت که وقتی تو اومد خب من روان کردم اونها دیدن سرودی انگلیسی بویسی همون شد که من را انتخاب کردن این کدام ترانه بود وقتی که شما Set Fire to the Rain بهترین مورا خونده روانشون کردم گوش کردن بسیار مخلصون شد خب بعد خطشون مصاحبه گذاروندیم با اینترنت واتساپ خطی مصاحبه گذاروندیم گفتن تبریک شما گذاشتید خب گفتن سلامت باشید یعنی که در اون وقت شدی بود وقتی که علاقه شما در آزمون اشتراک کردید بعدن غمگین شدید میدونی چی خیلی بود خوش غمگین شوی از اون لحاظی بود که من خب که در چین در آزمونای اشتراک کرده بودم خوشبختانه در آزمونای که من اشتراک میکردم همین کرونا نبود نوادولتی نبود یعنی همه هم راست یعنی شفاف میگذاشت همه چی میگنش از اوی کمان چیزی مینایستن در همه جوشون مینایستن یعنی همه حکمی خیچونه در همه جا میگفتن خب در جمهوری قزاقستان خیلی نبود یعنی که در آنجا دیده میشد که طرف این یا اون طرف رو مثلا اونها حرکت میکردن گیرند و یا با این یا اون سرانده با خلها کمک کنند خب فکر کنید شما اولی برامد نکرده این خوش فرض میکنیم شما برامد نکرده این من از آیا کمانم و پیش شما میام میگم خب ما این روز سیوانیم می رشیلیم یک چی اومدیم که شما در این روز با های یک میتیم ولی برامد نکرده این ولی خیلی مثل ها؟ حیرون رحمت گفتن لازم از در این وقت تمام خب حیرون میشین یکی چه خیلی گویم بسیار شوق‌آور است بعد
خنده می آید اون نفر را وقتی نفر کلون را ببینی، نفر را که ارتیست های خیزمانیشون داده دولت های خودشون هستند، وقتی نفر را کلون مشهور مشهور خیلی کار را میکنند، مرا بسیار خنده مون میگیره. اگر اهمیتیم و نو بسته از اونی که شما در این آزمون فکر میکنم که جای چندم رو گرفته بودید موافقی خول های رسمی؟ خول های رسمی ششم. جای ششم. چند نفر اشتراکچی بود در اون؟ دولت. نو نفر اشتراکچی بود، شما جای ششم رو گرفتید، ولی به هر حال من فکر میکنم که در مرتبه جدی شما این آزمون یک تکان جدی خود رو داده بود و کمکی به اندازه این آزمون دیده میشود. بله. سال 2015 نیز در جمهوری خطای در آزمونی بین المللی سینگا خولیک بودم با فکرم خطا نکنم. بله، سینگا خولیک برآمد کرده تو فینال همراه سراینده های بریتانیا کبیر و کره جنوبی اشتراک کردید و سزاوار جای سیم شدید. بله. این چیگونه آزمون بود؟ چی شرط ها داشت با ما میگوتید و آینده نیز نیت هست که در این یا آزمون های بین الخلقی اشتراک کنید؟ سینگا خولیک در امون دانشگاهمون Beijing Language Culture University. او یک دانشگاه بسیار کلان است که از تمام دولت های جهان با اوجه میان برای آموزش زبان چینی بهترین دانشگاه است. بعد در اونجا چخیر که میدونین امو کلتورا که هست در امو سبک امو دانشگاه برای امو همی چیزو را بسیار جدی میگیرن. بعد وقتی چی میشود؟ چی میگن؟ آزمون و دیگه و دیگه در سطح عالی از یوروی دینه یکون کمی ندارد، یعنی سیتوروی پشی پش می آیند، پشی پشی خیتایی که تا یک میلیارد گفتی گپا شنوانده دارد او بهتری برای همو می اومدن می دن. ولی در آزمون ما نگهان رفتم، ما نمی دانستم که آزمون های ما آوازی موسیقی را شنیدم، ما رفتم شیشتم در همو چی گوش میکردم نفرو می خونن. خوش. بعد یک شیناسم که در اوجه بود برامد گفت ای تام برامد میکنید اشتراک میکنید، من گفتم چی برامد میکنم؟ میگه که آزمون های آزی کستینگ های. خوش. بعدان در اومدم. خوش. آزمون های گذاشتم سهیم جا گرفتم. بهترین. ما شما رو تبریک میکنم. من فکر میکنم که موفقیت ها باز هم زیادتر میشوند، زیرا که جای سهیم خوب است، جای ششم خوب است، اما جای یکم است. ما انتظار هستیم. ترانه دویم کدام ترانه است سفر محمد؟ ترانه دویم بیبی. بیبی گوش میکنیم، ترانه ای که نام دارد به زبان انگلیسی ولی متنش پورا تاجیکی است. درست؟ رفتیم. بیبی. سلام علیکم کجا روانی؟ اندر کنارم شاید بمانی، مثل باران دانه دانه میبارم، از دل و جان دوستت میدارم. تو که در دل زارم جا شدی، به خیالم از همه زبا شدی. نو بیبی چی دل نواز و دل بری، بیبی چه دل نواز و دل با
تشکر زیاد میگویم این بود ترانه بیبی در رادیو ناو اجرایش زنده سفر محمد رستم میمونی مخصوصی برنامه محیط زنده با نزدیکی شما دانشگاه رو در جمهوری خطای ختم کردید یک کف کوبی ما شما رو تبریک میکنیم اختصاصتون اگر خطا نکنم دیپلمات است مناسبت های بین الخلقی آینده با کسبی که شما ختم کردید فعالیت میکنید دیوین که تانو سرانندگی ما کسب دیپلماتی را بسیار خوش دارم برای من 4 سالی زندگی ما صرف کردم خب اگر چون سی میشد که ما در با فکرم که کار میکنم در وزارت کارهای خارجی بعد از جو اگر ارزوی دری نمای در میخوام در ژاپن زندگی کنم کار کنم بسیار خوش دارم یگان لازم میشد که فعالیت سرانندگی خود رو قطع میکنید چون نه هم میخواید که دیپلمات باشید هم میخواید که سراننده باشید بله در اگر شما دونین شوس میدونین بله در یک نفری است که یک نفر در وظیفه بسیار کلون است اون کس هم پیش از حفیظ هم حفیظ بودن از... هم چی میگن با فکر ما تاریخ همون نفر را بازی بر دیگه تکرار میکنم فهمو اساسا اگر اهمیتیم به نفرانی که در اینجا هم نشستن خود یازیر سخنهای ما رو تصدیق میکنن با نزدیکی سرود شما با نام معنای ندارد سانترک فیلم امید زندگی شد و اگر نگاه کنیم فکر میکنم که سرود معنای ندارد این سرود بود که توانیست شما رو با پورگی برای همگو نو بسته از سین و سال معرفی کند سرود رو شما مخصوص برای سانترک آفردید یا اینکه این سرود بود و بعدا برای شما همچون سانترک پیشنهاد شد این سرود بسیار سرودی بدل خودم نزدیک های این سرود اما در خیتای نویسته بودم ولی در اون وقت متن نداشت من در زبانم چیزی می اومد می گفتم تا حال در تلفن من بلیم هست بعد وقتی که اومدم تاجیکستان سرود قطی جاوید جان دستش درد نبینه که ارزو یک شعر یک ارنجروف که کدیم که ما میدونیستم وقتی در چند روز آماده شدین ترانه را تست کدیم در دو روز در 30 دقیقه ثبتش کدم در 30 دقیقه وقتی مرا در استودیو گفتن تمام برو همون جایی که ثبت کنی برو گفتن من خیلی ساختم ممکن بین ما دیگه بار بخونم 12 کنمش گفتن نه 100 فویز امروز رحمت به اون نفری که مرا گفت برو استودیو برو بله. اینا بایدم خیر های ترانه ثبت شد بعدی که ثبت شد مثلا جاوید هم گوش میکنن موسیقیچیان دیگر خودتون مثلا میرنیگور من یکان فکر بود که این ترانه چونین مشهور میشود من وقتی سرود برو مده بود من میدونستم که این سرود خیت میشود دیلی همه عاشقو را پورا میکنم من این کورا میدونستم برای هم خواستم که باز دیلوشون یک بار دیگر پورا کنم ولی بیشه با موسیقی خدم این بسیاری دخترکوی که در اینجا میشه دیلشون آده که پورا سفر ماما تمام خوش به هدف خود رسیدیم بهترین یک چیزی دیگر من فکر میکنم که اینم نقطه مهم است برای سراینده شما مثلا سرودهای تاجیکی رو با یک طور اسلوبی خاصه خود میسراید که این پیوستگی دارد مثلا تا یک اندازه نگاه کنیم با طرز اسلوبی سراینده های غرب جان نیومن بعضی ترانتون مانند است با اید شیران بعضی نفر رو مانند میکنند بعضی طرز اسلوب رو برای چی شما یکان کلیپی کسبی ثبت نکردید تو این جانب یعنی که کلیپ نیست فقط ترانه هست یکم بگیم چیزی راستش هم یکی من اوقات دوست نمیدارم کلیپ رو من اوقات دوست نمیدارم همین چیزا بسیار بد میبرم نمیدارم چی با مجبورم که کدن من میکنم کورم نیکی خوشم نمیاد خی این سرودای نو کدم دو دونه سرود نوی با قریبی نصیب ممکن 13 سپتامبر سپتامبر یک نوش میبرویم خوش خب سرودی میشه که همه نفر را بجوبیش میدارو را یعنی همه را در روشون یک خنده پیدا میکنن بعد یک ما با دلی همه را پورا میکنیم و به هدف خود نصیب باشد میرسیم فهمو سفر محمد ما امروز میتونیم که یکان پرچه ترانه نوی شما را بشنویم عذر زیاد میخواهم بوریس جان ولی نه شعرش هم میدونم نمیدونه چرا شعرش هم نو نویستن اکه ارزو خوب است انتظار میشویم میام همینجا یک لایف میکنیم اکسکلوزیف شا مایلش وعده دادم تمام همه شما دیدید
همش مو دیده در چه شوید بود فهمو بهترین ترانه سیوم کدام ترانه است سفر محمد What is love رفتیم گوش بکنیم It's love, baby, don't hurt me, baby, don't hurt me no more. What is love, baby, don't hurt me, baby, don't hurt me no more. Oh, I don't know why you're not there. What is love? Baby, don't hurt me. Baby, don't hurt me no more. What is love? Baby, don't hurt me. Baby, don't hurt me no more. I have no other, no other lover. This is our life outside. 'Cause we are together. I need you forever. Is it life? What is love? Baby, don't hurt me. Baby, don't hurt me no more. What is love? Baby, don't hurt me. Baby, don't hurt me. Baby, don't hurt me no more. Thank you. Спасибо, Рама. Ахсан, بهترین اجرایش بود. سپاس به پایان میگویم برای سفر محمد. نفرانی که در خوجند استند ولایت سوغد 99.5 FM دوشنبه و نویهای توبه مرکز 95.5 FM بیرون از تاجیکستان در دلخو مملکت دنیا ما را میتونید گوش کنید و تماشا نموید در سامانه نیو ریدیو نقطه تیجین از برنامه موتی زنده نوان سب من بوریز عثمانوف و میمونی مخصوصی ما سفر محمد رستم. صفحه شما در اینستاگرام سفر محمد 13 نام دارد. رقم 13 چی معنی دارد میگفتید برای ما؟ 13 بسیار معنی زیاد دارد ولی یک دو معنیش هم میگم. خوش سفر محمد قدیری 13 ایول خوش به دنیا اومده است. نام سفر محمد از 13 حرفی بارد است. با 13 خیلی بسیار واقعه های رو دادگیه در زندگی ما در امی بگیم رقم 13. خب تنها خودم میفهمم، ممکن دیگران نفهمن. یکی خیلی همین دو فکتش بس بود با فیلم ها فهمو. من فکر میکنم که این سوال سوالی من نیست ولی سوالی هست که برای اکثر دخترکان و من برای جنس لطیف بینید چاو قوار هست. این سوال رو جواب گرفتم با این سوال. همگان فقط یک چی میپرسند که میگن که سفر محمد دوست داشته دارد یا اینکه نه. چی گپ هست در اونجا؟ درونی در درونی دیده چی گپ هست؟ در درونی من فقط موسیقی هست. تنها موسیقی فقط. خب نیست تازی رشدم. یکی دوست داشتن دارید؟ مثلا در چی در سینی چند سالگیتون میخواید که شما ویلادور شوید؟ ویلادور؟ بله موفقی نقشه های شما ویلادور. وقتی که دانستم که تیارم همی بدل مستحکم با همی میانی مستحکم خیلی بگیم ستره اشکوه
ما فکرم فکر پیشینه مردم پیش برای امو بر وقت گرفتن نمیخوام با فکر عقیده ما اول باید ما یک در زندگی جای خدای یابم با یک مقام برسم خب بعد زن میگیرم بعد گودکدار میشم و همه میشم فهمو مثلا باز این سوالی من نه باز این سوالی دخترکون است میگن که ایدئال شما در دختری که شما انتخاب میکنید در آینده در زندگی شما یا که همچون همسر همچون دوست داشته چگونه است دختر باید چگونه باشد که برای سفر محمد پسند آید دختر همون دختری باشد که مرا توقت کنه تمام همین کریتریای یکم تمام فکرم دروغ نگه خوش توقت کنه باید که نفرهای صنعتکار با مثل من بسیار ما گوه با خدم خدمه نمیفهمم باز نفرهای دیگه ممکن بسیار تنقیسی بکشن در فهمیدنی من یکی من بسیار خرکتری دارم که بسیار وزبین است ممکن نه پسیخ نیست من خیلی که میشود اگه بسیار عصبی میشود بعد دروغ دوست نمیدارم بسیار بد میبینم دروغ گوارا برای همین دروغ نگوید فقط روزگه باور نمیکنم نفر پوشد که بله در همه لحظه دستگیری کند و یکا نفر مانع نشود برای پیشروی شما در سوهای ایجاد ترانه نوبتی کدام ترانه سفر محمد ترانه نوبتی مرسی مرسی Let's go. Ba-da-ba-da-ba
مرسی میگویم برای سفر محمد، برای ترانه مرسی بینید خوب گذاشته شده است. در صفحه اینستاگرام شما من تقریبا خطا نکنم کمتر پیشتر بود، یک مو پیشتر بود امیاد دادم، یک نوار است که شما با تمرین ورزشی نمودی بوکس مشغول هستید. با این نمودی ورزش شما با طوری حرفه‌ای مشغول هستید یا اینکه کم کم همچون میسی شغل دوست داشته؟ طوری حرفه‌ای که مشغول نمیشم و هیچ وقت با اسپورت، ولی از خوردی موریبای سامبو و بوکس بسیار خوش دارم. وقتی که جمهوری مردمی چین رفتم با تمرین جوجیتسو موریبای برازیلوی میکردم، من با گوه وقت میشه که بوکس هم تمرین میکردم. فهمو شما ژانر و ستیلی سانوی خود رو با کدام سراینده مونند کردم میخواید یا فکر میکنید که مونند هست؟ سفر محمد. سفر محمد؟ بیترید یونیک. فهمو من تشکر میگم برای شما. یک سوال دیگر هست سراینده ای که برای شما پیسند است، مثلا هست که میگن که من ترانه این سراینده رو میتونم که گوش کنم یا اینکه گوش میکنم ترانه این سراینده رو و دیگر و دیگر، مثلا هست سراینده ای که شما اونا رو گوش میکنید برای شما کورشون پیسند است؟ اگر مجبور گوش نکنم یکی نشنم در اونجا، خودم با تلفن خود نمیگیرم نمیمونم هیچ وقت سرودی، برای که سبک ما دیگر است. دوست میدارم چیزی که ما دوست میدارم در تاجیکستان بسیاری ها دیگه خیلی میخوانند. بیرون از تاجیکستان رو کی رو گوش میکنید؟ بیرون از تاجیکستان جیمز یانگ، جیمز آلتر، بسیاری رو گوش میکنم. فرانک سیناترا کلاسیکا با کی رو گوش میکنم؟ بسیار هستند. من فکر میکنم که امروز ما بسیار صحبت کردیم و آمدیم بلازه که او ترانه ای که همگان این چیزها هستند که کی سفر محمد این ترانه را میخوند و ما آرام میشویم. این ترانه نام دارد، خودی سفر محمد میگوید برای شما این ترانه چی نام دارد؟ معنی ندارد. من فکر میکنم امروز این برنامه ما که بینید کلام بود، اگر این ترانه را نمیخوندید معنی هم نمیداشت در حقیقت. Megamovie.tj – это абсолютно новый лицензионный видеопортал, на котором вас ждут лучшие сериалы и фильмы в хорошем качестве. И главное, трафик бесплатный. Для подключения набери звездочка 4001 решетка и смотри фильмы без ограничений. Мегафон Таджикистан. Кино начинается с тебя. Рафтем Маануэ Надорат, Сафар Мамад Рустам Муитизинда.
بعدی تو دیگر شما هم سهر منو ندارد هم بود و نبود شیر و هم سرود منو ندارد بعدی تو دیگر شما هم سهر منو ندارد هم بود بهترین بود من دیگر یگان کلمه را استفاده برده نمیتوانم شما امروز اثبات کردید که شما سراینده هستید که به طور زنده میتوانید که سرودهای خود را چنان اجرا نمایید که از فنگرام شما عموما فرق ندارد امروز در میمونی برنامه موتی زنده در رادیو نو بودند سراینده شناخته نفری که میلیون ها دلی دخترکان رو علاقه مفتون کرده است و چخیل که خودش میگوید بینید خوکسار در درونی نخونک سفر محمد رستم قرسکوی شما قرسکوی زیاد رحمت من فکر میکنم که در آخر شما میتوانید تمنیات خود رو بشنواندگان با مخلصان برای همگان بیرسونید و بعدا برنامه امروز رو به اتمام میرسونید با همه تماشا بینان با نفران که روز اومدن با همه شنواندگانی که حاضر در راه ما را گوش میکنن با همه اونها تشکر زیاد باز خب در ماه سپتامبر انتظار سرودهای نو شوید با فکرم که تبدیل شما میشود فهمو ما انتظار هستیم ماه سپتامبر رو و میخوریم در رادیو نو و نخوش شنوایی این ترانه حتی اگر به طور ام پی 3 هم باشد یعنی فنگرام هم باشد دا مخصوصا شما وعده دادی که در افیر رادیو نو صدا میدید انتظار میشیم سپتامبر رو موفقیت برای شما سفر محمد تشکر برای نفرانی که امروز آمدن یک قرسک برای موسیقی شما جاوید روزیف سپاس به پایان و همزمان بیاد یک قرسک میزنیم با حیات ایجادی کارمندان رادیو نو که آنها زیاد از 10 نفر میباشند من فکر میکنم که اون برنامه ای که ما تهیه کردیم برای همگان پسند میاد زیرا که راست بعد از یک هفته شما میتونید در صفحه یوتیوب امشب چنل این برنامه رو با پورگی تماشا کنید با صفت بلند نفرانی که امروز نتوانستند فرصت هست وارد میشیم و بعدا تماشا میکنیم این بود محیط زنده جایی است که همه چیز کاملا زنده است صحبت آدمان و پیش از همه موسیقی و سرودها نامصب من بوریس اسمانوف مهمان ما بودن سفر محمد رستم و میخوریم هفته آینده خیر.